درستاں چہ ساری شمئے منت کہ شما اتکگ ات تو ادا مارا مئے سنگتانی کرا پروگرام کنگا ئے۔ چونا ایشی کہ اے سالانہ مئے کہ کالج ءِ لیب و گوازیانی ہپتگ بی، دو سے سال کہ ایشی نام مٹ کتگ و عطا شاد میلہ ایر کتگ۔ نو ایشی درگت ءَ ادا کتاب میلہ بی، سائنس ءِ اسٹوڈنٹانی جوڑ کتگیں ماڈلانی نمائش بی۔ ورنا بچا ما اسکول یا کالج ءَ ما موبلائز کتگیں کہ بھئی بغیر کتاب ءَ انسان انکمپلیٹ ایں۔ کتاب کمپلیٹ کنت مردم ءَ۔ مئے ورناہاں بازیں کتاب بوتگاں کہ آ مئے لائبریری ءَ نہ بوتگاں، اردو ءَ بوتگاں یا انگلش ءَ بوتگاں یا بلوچی ءَ بوتگاں، آ دستیاب نہ بوتگاں۔ تو اے پروگرام توکا آہاں وڑ وڑیں، وڑ وڑیں ٹاپک ءِ کتاب رسیتیں۔ اور آ کتاب ہم پدا ہماہانی گنجائش ءِ مطابق آیاں رسی۔ اے یک وشیں گپے۔ اے پروگرام ءَ را دومی سال انت کہ ما ہمے شکل ءَ برجا داشتہ و ما گوشاں کہ آؤکیں وہداں ہم برجا بہ بیت۔ و انوں اے کہ ما ماحول ءَ گندگا اوں کہ مئے کتابانی چلگا ایں، پیسرا اے چیز مئے کرا نہ بوتا۔ 2004 ءَ ما اے کالج ءَ بی اے کتا، آ ٹائم ءَ بالکل اے وڑی چیز نہ بوتا۔ انوں انچو ڈیولپمنٹ پروسیس انچو دیما اتکا کہ ما سک باز ایشی توکا چینجز گندگا اوں۔ و انچیں کتاباں کہ آ ٹائم ءَ مارا نہ رستگا، نوں مارا انچو اویلیبل بوگا کہ انچیں سستائیں ریٹ ءَ ہم مارا رسگا۔ یعنی اے تعلیم ءِ رجحان روچ پہ روچ دیما روان انت۔ او مئے ازمکارانی آرٹانی نمائش بیتیں، دگہ ورگ ءِ اسٹال ہم است انت او لیب و گوازی باں۔ نو زی شروع بوتا کہ کتابانی جہاں تک تعلق ایں، ما گوشاں ادا کتاب زی سک باز بہا بوتا، تقریباً لکھ و نیم زی بہا بوتا، مرچی ہم روچ روگان ایں۔ او کتاباں گوں طالبانی و ایدگہ وانندہ مردمانی شوق و ذوق باز ایں۔ پی ڈی ایف آؤ خیر، اے نوکیں نو سائنسی دیمروی ءَ چی یک انچیں آسراتی، بلے کاگد ءِ سرا چاپ بوتگیں کتاب ءِ وتی یک ارزشتے و آئی ءِ وتی کاگد ءَ را دست جنگ و لیٹینگ و وانگ ءِ یک وتی تام و لذتے۔ منی ہیال ءَ کہ پی ڈی ایف کاگد ءِ سرا چاپ بوتگیں کتاب ءِ ارزشت ءَ را کم کت نہ کن۔ کتاب ورنا کہ واناں، ورنان توکا ذہنی پختگی کئے، ورنان توکا وتی آئندگ ءِ کہ استیں، لائحہ عمل کہ استیں، آنی توکا کئیت، آنی توکا معلومات کئیت، علم ءِ نام کہ استیں وہ کتاب ایں۔ کتاب مردم ءَ سرجم کن، علم مردم ءَ سرجم کن، مردم ءَ زانتکار کن۔ مئے بازیں ورنا ما گندگان شر آن دستاں انچیں انچیں وشیں وشیں کتاباں کہ ما آ کتابانی توصیف ورنا کنگ نہ بی۔ انوں اے کتاب منی جندا اے کتاب را زرتا، من دیر من واہگدار بوتگاں کتاب بزاں دا سیکرٹ۔ انوں منا دا دست کپتا، من ایشرا من چارت، من ڈائریکٹ انزو۔ اور ما ورنان گوشتا، وتی اسٹوڈنٹان گوشتا کہ بھی کتاب گیشاں چہ گیش بزورے، وتی سبجیکٹانی کتاب بزورے، جرنل کتاب بزورے، عام معلوماتی کتاب بزورے، تاکہ شما کتاب تن کہ استیں ایشاں کمتر کتا، اے پروگرام آں کتاب تن ءَ را کمتر کتا۔ و ما واہگ داراں کتاب والاں کہ آؤکیں وہداں ہمے وڑا مئے ورناہانی گونا، نودربرانی گونا تاوان بکناں و کتاباں آئی گوں ہرچی کہ ڈسکاؤنٹ بوت کن بکناں۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔